اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. تحريڪ تحفظ آئين پاڪستان پاران پارليامينٽ هائوس آڏو جاري ڌرڻو ختم ڪرڻ جو اعلان. سينيٽ ۾ اپوزيشن ليڊر علامه راجا ناصر عباس چيو آهي ته اسان جو مطالبو هو ته باني پي ٽي آء سان ذاتي ڊاڪٽرن کي ملڻ ڏنو وڃي. باني P T I doctor Faisal Sultan سان ملاقات لاء نياپو ڪيو آهي. حڪومت جي معجزاڻي فعل سبب گهر ڀاتي ۽ سڄي دنيا پريشان هئي. ڪوئيٽا ۾ بارخان ۾ سي ٽي ڊي جون ڪارروايون، 14 دهشتگرد مارجي ويا. سي ٽي ڊي ترجمان جو چوڻ آهي ته درخشان واري علائقي ۾ ڳجهي اطلاع تي ڪارروائي ڪئي وئي. فائرنگ جي ڏي وٺ ۾ اٺ دهشتگرد مارجي ويا، ٽي اهلڪار زخمي ٿيا آهن. سي ٽي ڊي جو وڌيڪ چوڻ آهي ته ٻي ڪارروائي بارخان ۾ ڪئي وئي، جنهن ۾ ڇهه دهشتگرد مارجي ويا. مارجي ويل دهشتگردن وٽان هٿيار ۽ بارودي مواد هٿ ڪيو ويو آهي. مارجي ويلن جو تعلق پابندي مڙهيل تنظيم سان هو. ڊيرا اسماعيل خان ۾ دهشتگردن جو ڪسٽم آفيس ۽ ٿاڻي تي حملو، ڪسٽم ۽ پوليس جا ٻه اهلڪار شهيد، دهشتگردن ڪسٽم جي ٻن گاڏين کي باهه ڏئي ڇڏي. يارڪ انٽرچينج ويجهو مسافر بسن مٿان به هٿياربندن جي فائرنگ، پوليس ترجمان جو چوڻ آهي ته پوليس جي جوابي فائرنگ ۾ دهشتگرد فرار ٿي ويا. پاڪستان ۾ چنڊ ڏسڻ لاء مرڪزي رويت هلال ڪاميٽي جو اجلاس اڄ پشاور ۾ ٿيندو. چيئرمين مولانا عبدالخير آزاد جي سربراهي ۾ ٿيندڙ اجلاس ۾ شاهديون گڏ ڪيون وينديون. مولانا عبدالخير آزاد جو چوڻ آهي ته انشاء الله سڄي ملڪ ۾ رمضان جي شروعات گڏ ٿيندي. ٽي ٽوئنٽي ورلڊ ڪپ ۾ پاڪستان جي نميبيا خلاف بيٽنگ جاري، قومي ٽيم ۾ ٻه تبديليون ڪيون ويون، شاهين شاهه آفريدي ۽ ابرار احمد ٽيم مان آئوٽ، سلمان مرزا ۽ خواجا نافع ٽيم ۾ شامل، ڪپتان سلمان علي آغا جو چوڻ آهي ته وڏو اسڪور ٺاهي مخالف ٽيم تي پريشر وجهڻ چاهيون ٿا. وڏي وزير جي صدارت هيٺ public private partnership policy board جو اجلاس، تعليم، ٽرانسپورٽ، سياحت ۽ صنعتن جي شعبن ۾ منصوبن جي منظوري، Sindh ۾ H T V ۽ L T V driving training school قائم ڪرڻ جي به منظوري. وڏي وزير چيو آهي ته نوجوانن کي ڊرائيونگ جي تربيت ڏئي روزگار لاء ٻاهرين ملڪ اماڻينداسين، ڪراچي، دادو، سکر ۽ نوشهروفيروز ۾ سکيا مرڪز قائم ڪيا ويندا. ڪنڌڪوٽ ويجهو چاچڙ ۽ جاگيراڻي ڌرين ۾ پراڻي تڪرار تان رتو ڇاڻ، ٽي ڄڻا مارجي ويا. دوراني مهڙ جي ڪچي واري علائقي ۾ جهيڙو، ڌرين هڪ ٻئي مٿان هٿيارن جا منهن کولي ڇڏيا. فائرنگ ۾ غلام شبير چاچڙ، انور چاچڙ ۽ جاگيراڻي ڌر جو هڪ ڄڻو قتل، هڪ ڄڻو زخمي. ڌرين ۾ فائرنگ جو سلسلو جاري، وڌيڪ خونريزي جو خطرو، علائقي ۾ ڏهڪاء واري صورتحال. نواب ولي محمد ۾ ٽن گهرڀاتين جا لاش ٽڪي هنيل ڌرڻو پوليس زبردستي ختم ڪرائي ڇڏيو. فجر وقت ايس ايس پي بينظيرآباد جي اڳواڻي ۾ پوليس اٽالا ڌرڻي مٿان ڪڙڪي پيا، موجود ماڻهن مٿان لٺبازي، الله بخش ڀنڊ سميت ڪيترائي ماڻهو گرفتار، پوليس مقتول امداد ڀنڊ ۽ ٻن ٻارڙين جا لاش تحويل ۾ وٺي ڳوٺ اسماعيل ڀنڊ پهچائي ڇڏيا، وارثن پاران مک جوابدارن جي گرفتاري تائين مقتولن جي تدفين نه ڪرڻ جو اعلان، D S P Qazi Ahmed جو چوڻ آهي ته واقعي جو ڪيس داخل ڪيو ويو آهي، 12 مان پنج جوابدار گرفتار آهن، بنا جواز لاش رکي ڌرڻو هنيو ويو هو. حيدرآباد ۾ ڪلوئي واسي نوجوان کي نشي واريون گوريون کارائي قتل ڪرڻ جو انڪشاف، عمران ماکيو ڪجهه ڏينهن اڳ بيهوشي واري حالت ۾ مليو ۽ اسپتال ۾ علاج دوران فوت ٿي ويو هو، پوسٽ مارٽم رپورٽ جاري، نوجوان کي نشي واريون گوريون ڏيڻ جي تصديق، وارثن جو چوڻ آهي ته نوجوان عمران ماکيو ملير مان پسند جي شادي ڪئي هئي، جنهن بعد هن حيدرآباد جي هوٽل ۾ رهائش ڪئي، شڪ آهي ته زال انوشا مائٽن سان گڏجي نوجوان کي نشي واريون گوريون ڏنيون، جنهن ۾ هو فوت ٿي ويو، پوليس ڪارروائي نه پئي ڪري، جوابدار گرفتار ڪري انصاف ڏياريو وڃي. بهرام ويجهو نوجوان گهرو اڻبڻت تان خودڪشي ڪري ڇڏي، ڳوٺ محمد پنهل مغيري ۾ محمد رفيق مگسي زهريلي دوا پي ڇڏي، نوجوان کي لاڙڪاڻي نيو ويو، علاج دوران دم ڏنائين، واقعي بعد وارثن ۾ ڪوهرام. پيپلز پارٽي جي سينيئر اڳواڻ نواب يوسف ٽالپر جي پهرين ورسي ملهائي وئي، ڳوٺ مانجهاڪر ۾ ورسي جي تقريب گهرڀاتين ۽ ويجهن دوستن جي نواب يوسف ٽالپر جي آخري آرامگاهه تي حاضري، گلن سان ڀيٽا پيش، Nawab Taimur Talpur. M N A Amir Ali Shah Jilani, Aftab Shah Jilani, Faqir Sher Muhammad Bilalani, Nawab Zubair Talpur ۽ ٻين خطاب ڪندي چيو آهي ته نواب يوسف ٽالپر قومي اسيمبلي ۾ سنڌ جو مضبوط آواز هو، جنهن سنڌ جي پاڻي، روزگار ۽ ٻين وسيلن بابت آواز اٿاريو، سندس جمهوريتي پيپلز پارٽي لاء ڏنل قربانين کي وساري نٿو سگهجي.